هي ليست طوابيرا لأجل الوقود. نعم. لكنها طوابير لأجل الظفر بقارورة غاز. غير الله. هي ميزة محطات نفطال بسكيكدة في 48 ساعة الماضية. واش راح نقول لك، راني 10 كيلومتر جاي يا خويا، 10 كيلومتر جاي، هذه جاي قرعه غاز. ماشي المعاناة هذه تاعنا تبدا كل عام. ما مش هتكلم. ها من يبدا الشتاء، ها شهر ديسمبر، جانفي، فيفري. كاين شي واحد اخر ولا؟ اليوم نجيب قرعة الغاز من هك من بعيد خلاص، من بعيد خلاص، نطلعها لهنايا باش غير نعمر القرعة. وحنا قوة ضاربه وهو معترف باللي حنا قوة ضاربه، يا خويا دار علينا. بنو شداد. يوسف دحماني، شعيب سنيسلة، عبد القادر الحواس. هي ليست قائمة للفائزين بمسابقة ما، بل هم المستفيدون من قارورات غاز البوطان لنهار اليوم ببلدية الماين بعد تسجيل طلبات استفادتهم ودفع الثمن يوم أمس. هي كي والو. فهمت كيف؟ نعاني من البيروقراطية في بلديه بن عزوز. يعني رانا في الحضيض خلا، نطلبوا من المسؤولين الكبار ينظروا لنا، ما عندنا لا gaz d'origine، ما عندنا الماء، ما عندنا طرق، ما ملعب معشوش بالاخر خلا ما كانش. لا كاس افريقيا، لا بريكس، لا هيبه، لا ستاربكس، لا وزن في الساحة الدولية، لا مواقف ولا هم يحزنون. الجزائر الجديدة وما ادراك ما القوة الضاربة. مازال ولادنا يلعبوا في التراب ومازال مازال قدان حاجة ما عندناش. اي ولد امه. كل يوم كي هك ومازلنا في حياة بدائية، وبربي ان شاء الله احنا نطالبوا بحقوق تاعنا، يوصلونا ال gaz de ville وما نبقاوش نعانيو من قرعة الغاز كي هك. شفت وين وصلوا الجزائر؟ 3 ايام رايح جاي غير الخدمة الغاز ما كان والو. جيت البارح ما كاه، زدت جيت في الليل ما كاش. السرابس على الخبز يابس. طوابير لكيلومترات، 1 كيلومتر يا ربك، يبقى صابر من 4 تاع الصباح ل 11 تاع القايله، يصبر على الذل وما يقدرش يقول كلمة الحق لأنه قعرة. جيت الصباح من 7:30 وانا هنا، راح نموت وانا واقف. والله ماني طالق واحد. نقول بلي حنا دوك رانا فاشلين ورانا ضعاف، شعب ضعيف جدا. bon، انا ما نحملش الشعب المسؤوليه، لا، انا نحمل الدولة المسؤولية، parce que الدولة كيما الاب والام. واش ضربك الضوء ولا نغسك الكرسي؟ كي تحب تربي اولادها تربيه صالحه ويخرجوا نشء صالح للمجتمع تربيهم، تحب تربيهم ما تربيهمش تطلقهم هكذاك كيف كيف هكذاك. انا نمد هذا المثال. ايه ده، ايه ده، المجتمع ده. غاز البيطان هذا لا، احنا نجيبوه من القل ونجيبوه هنا يحسبوه لنا 30,000 القرعة. هذه امور كلها اللي تخلق يعني جو مكهرب داخل المجتمع. كاع الادمغه ديال عباد الله فيهم الهدبات والتضاريس والويدان والطلع وهبط. المخ الجزائري مجرد زحليقه، زحليقه، فهمتي؟ واحد المنحدر مزحلق، تزحلق على التيموم. لا حول ولا قوة الا بالله. ستاد ما كانش، ماتيكو ما كانش، ما كاين والو، ما كاين والو. المنطقة راهي منكوبه، ما كانش كلش مهمش، مهمشين، مهمشين بصفة عامة مهمشين. كاينه ولا ما كانش؟ تسمى هذه معاناة ولا لا؟ واللي ضربته يديه ما يقلب الاسباب وما يبكي من الحقره. هي مشاهد تتكرر تقريبا كل فصل شتاء في ولاية تعرف بولاية الغاز. مسخيط هذا، والله انا مسخيط. ضغط كبير تعاني منه حاليا عدة نقاط لبيع البقوليات بتيارت، منها النقطة الوحيدة ببلدية فرندة، حيث لا تخلو من الطوابير اليومية. فاطمة، كاين هاد الشيء؟ كاين. اللهم عضت الكلب في الخلا ولازم تعطوا الحبيب في العلا. المواطن الجزائري ما بين المغاربة بصفة عامة هو اللي يستهلك أكثر العدس. العدس. كيفاه يخلق لي أزمة في اللوبيا والروز والعدس؟ هذه مقصودة، والله العظيم أقسم بالله يا اللي حكمته إني ندم على النهار اللي زاد فيه. ده عالم صايع يابا. لا حول ولا قوة إلا بالله. شفتوا العديان كيفاش تآمروا علينا العديان؟ يا خويا يا خويا، احنا دايما ضحايا تاع مؤامرات. هادي. كل الحمد لله، malgré يعني كاين la chaîne كاينه تعبه. بصح الحمد لله يقدر الواحد كيما نقول يامن الضروريات على الاقل تاع شهر ولا اسبوع. دوك شوية غالية في برا في الحوانت، الحمص غالي، العدس غالي، الدنيا غالية. هاي جابت الدولة دارت مبادرة على جال باه الناس تشري. جيبوا لي gifle tox اخوتي، جيبوا لي gifle tox. الجزائر كانت ترافع من أجل القدس ومن أجل صناعة لوبيات في العالم، الآن صارت تبكي على العدس واللوبيا. هذا بهم يزيدوا محلات واحدة اخرى وين نجموا الناس تتمركز، ماشي يقعدوا كاع في رحبه. هذا روك هذو الناس راهي اليوم c'est un jour de semaine راهم يخدموا. الكاميو تاع السوناكوم اللي كنت نوريك فيه، ها بالحراسة بالطوابير، لازمك دير الصف باش تدي العدس في الجزائر، والشرطي بالقريطه يسنى فيك، بالعصيه يا ربك، بالعصا يسنى فيك. جزائر جديدة، جزائر تاع تبون، جزائر يا ربك راه معول على عهده ثانية. قيل له: أي البلدان تتمنى أن تقضي حياتك ثم تدفن فيها؟ قال: المدينة المنورة، ثم أردف: والجزائر المنورة. قطعه المذيع، قالوا: المدينة المنورة نعرفها، الجزائر المنورة. قالوا: ألا تعلم أن بقطرة كل دم شهيد هناك نور يصعد من الأرض إلى السماء؟ لقد كفر ابن المتناك، كفر ابن المتناك، كفر. الله اعلم بقى استتاب ولا لا، دي قصة ثانية. أنت رئيس حكومة الجزائر المنورة، ونحن نواب هذه الجزائر المنورة. مزيان مزيان، بارك الله. حسبي الله ونعم الوكيل في الأوائل مالو الذين حرفوا كلمة مكة إلى مكرة وسرقوا الدين الإسلام من الجزائر وذهبوا به إلى الشرق الأوسط. اختي زيدي واحد جوج من هذا ديالي، هذا راه تقبط له. وزعموا بأن القرآن نزل في تلك المنطقة. ويل لكم، أين المفر؟ الاتفاقية التي كشفت عنها جريدة لو فيغارو الفرنسية بين الحكومتين الجزائرية والفرنسية بخصوص منح امتيازات استثنائية للمسؤولين الجزائريين أمام العدالة الفرنسية تحميهم من أي متابعة قضائية. وهذا جاتك فرنسا مازال غتوقف على المغرب.